محرابپور، رپورٽ، بلال سومرو، محرابپور ڀرسان لاکا روڊ ۾ پاڪستان سني تحريڪ پاران ڪشميرين ۽ فلسطينين سميت پاڪ فوج سان اظهار يڪجهتي ريلي ڪڍي وئي. ريلي جي اڳواڻي نوشھروفروز ضلعي جي صدر حافظ نصير احمد ڀٽي، حاجي غلام رسول لاکو، حاجي شعبان لاکو ڪئي. جڏهن ته خصوصي طور امداد علي ڏاهري، عاشق ڏاهري، ولي محمد ڏاهري، شوڪت سانگي، نديم سانگي، پرويز چنو ۽ ٻين سني تحريڪ ۽ شهرين جي وڏي انگ شرڪت ڪئي. ريلي کي خطاب ڪندي حافظ نصير احمد ڀٽي چيو ته سڀنين مسلمانن کي فلسطين ۽ ڪشمير جي مسئلي تي ٻڌي ۽ ايڪي جو ثبوت ڏين، پنهنجو موقف چٽو ڏين، ڇاڪاڻ ته اسرائيل 50,000 کان مٿي بيگناهه مسلمانن کي شهيد ڪيو ۽ هڪ لک کان وڌيڪ مسلمانن کي. زخمي ڪيو آهي ۽ لکين گهر ڊاهي پٽ ڪيا ويا آهن. آخر ۾ پاڪستان جي خوشحالي ۽ پاڪ فوج لاء خصوصي دعا گهري وئي. پاڪ فوج زنده باد فلسطينيون سي رشته ڪيا لا اله الا الله. پاڪستان سني تحريڪ ڪي سربراھ علامه شاداب رضا نقشبندي ڪي خصوصي هدايت پر پاڪستان سني تحريڪ نوشهروفيروز لاکا روڊ ۾ ڪشمير فلسطين مسلمانيون سي اظهار يڪجهتي ريلي نڪالي گئي. اسرائيل ني 50,000 سي زائد فلسطين مسلمانون ڪو شهيد ڪيا. ايڪ لاک سي زائد فلسطين مسلمان ڀائي زخمي هو گئي اور لاکون ڪي تعداد ۾ فلسطين مسلمان ڀائي بهن بچي بي گهر هو گئي. اس پر لاکون ڪي تعداد ۾ فلسطين مسلمان ڀائي بهن بچي بي گهر هو گئي. جس پر عالم برادري ني مجرمانه خاموشي اختيار ڪي هوئي هي. هم عالمي عدالت سي انصاف ڪا مطالبه ڪرتي هين ڪي جنگي جرائم ڪي مڪتب اسرائيلي وزير اعظم نيتن ياهو ڪو وزير اعظم ڪو دهشت قرار the ڪر فورا.